أجل فلاون بوناني انكور اون فوا اسكواس مكاز سي لا فيلا ديالي مقرطس يدوان اون في écouter un petit peu là, un petit clip, voilà. Le temps que les gens s'installent. شراكي روح كي نهار كيق الجمرو روح تشكل فيها ذوني كيق الجمرو نكون اللي غدا خوان في الحسا ولا عمر في الكاكي
كان الزفلكون تزفلون encore une fois on est là ويزمر حدا يكس كي نقارن تمزورت encore une fois اسكوس مكاز اسكوس مربوح اسكوس ديال لهنا هاد الصحة هاد وينك يعني انتو درت بومدان زرا ما يتمثل j'ai passé vraiment une sale nuit. Je suis sur les nerfs, je suis vraiment dans le rouge. ولا ماشو يدي ضراني ضلي راه كون vous êtes témoin يقضي لنا العشاء ديال اللايف هاكي دوبل فاسك ولا دوبل فاس ديجاج ديال باباك ما كيس دد ميهم ولا ماشو يدي ضراني ضلي خمض اللايف كسنا جو سي فير لا بار دي شوز ورسكيله فغارا ورقم غارا ورطيح غارا خمض اللايف بور لو 31 ديسمبر زريغ باللي الطاس توشولين يقيمن كيخامن وتفغنا لك يمدانن بلوس افيك لا كريز هاكي سانيتير لي كونسير انولي وكلش on veut passer un petit moment agréable entre nous pourquoi pas غالين ازف لك يا حميد اجمع حميد معلم لينا جعلها يقجر كاع ستحين شي طوح مي سي با الكا ولا هذه في لايف ولا هذه في لايف صافي عامين هكاكين الدعايات الرقمات في مولاني وكسيتيرا جو m'en fous moi j'ai un objectif mon objectif c'est bien la Kabylie mon objectif c'est de détruire Farhat le terroriste de Farhat Mehni et son équipe c'est ça mon objectif parce que نكون في كرافوس ديال la Kabylie سي لا خداعي de quoi qu'il est capable يا راه تزرم تاعك حاشا وين يبغى نادي يعمد سي با مون بروبليم وين يبغى نادي يعمد الشغل يساول يكر دور نعدي رويندا وين يعمد انا ولا او يسري الور كوماسيت الركمات النعلات بور مي ديستابيليزي قد فاطور سي فيسبوك مبابات ولا لي ماكيست نجدث ونا نتفهمت مبابا ونا vous avez rien à voir تسبهدل من فيسبوك les derniers au monde الساكين يتيليزين فيسبوك les derniers c'est les maquistes تقرا على القبائل شوي كابيل فيار ديتر كابيل مي لماك يسمسخ لا كابيل يسمسخ فيسبوك تو سكي سون سوي وكتجيب غارة مي كيس تو في دون ما باج يا خني غاوندي كدا ركز خير ونور ثوض ما تصوض ما اضاريو ني غاوندي دام كنت ساهم النيف باش نخدم ديال لاباجينو يا خني عاون ديكاج المليار فيه وين تدنيا نك ولاش ولا يجي ندوني ثلا وين نجيها باش نحفظها غامك شفت لي فالور دان اوم كلا وين الا وين ذكرها قرناك القبائل نزيك الجدود قرناك وما ذكرها صباط وين يبغوني يلسيس تمغارت نزيك شو استنى ميكسن غالي وين يبغوني غيك فهم ذاك قد تفهم الشغل مشى الحول لو كون داير كازني تلم فو فيت كوا سور ما باج نعرف تا كنت مستار باسكو سديك ديال ربي نونا فكي غاونتي غريت هذا تشوفو ميتيرنالمون هاك يا وليدي تشكي على ميساج ندير لك يقرا خزو الشيطان وغالدر وثمثنيك جو في كونسيديري نكيني لي ماكيست مي فرير مي سا فا با نو سي با باسكو كون بارل لا ميم لونغ اون اي فرير alors non c'est pas possible on peut pas être ensemble ونجمر لا اني لي ذات مثل impossible
avant l'État vous combattre, je suis là à vous combattre. Oui, bien sûr. Parce que tu as grave fouche قلت مثلا. قاعد تكسنا قرب جزال قايلين 90. الجية وشي لله. Je les ai combattus. يغرضينا مكونو كانوا كذا. ما نسيت كنت بها. ذا شو العشيق قرحي الحال. ذي العمر نموت السينما تهضر من البوليتيك، ذي العمر نموت السينما تهضر من القبايليت. يا ربي كنت فرحات كانت ستيروريزي من القبايل كفاق غاس نغثيد شحال تيك عليك سبري باش القبايل حصون باللي عندها كار إدارة الإنسان باش هكا القبايل زرن عندها كار إدارة الإنسان ريالمون فوالا أزرنا شافني ترجو نازكا لونفيراتني ترجو نازكا مرجعلم ليتا يفا بيسي لي برا زداتون تغلظم طاس الوغ ثورة تغالند سا توجور ايتي لا استراتيجي بغيول نينون دو تيروريزي لي كابيل باش نشملو نتقنا لنا باش الدنيا دون دو فورس اون ني با او 1 نوفمبر 54 تاكي خدمت سي الكازن بور ليبيري l'Algérie. لا تكتيك الفرحات مهنيك سنخت نتبارك cette tactique. Les vrais hommes, ils l'ont utilisé. Après le 1er novembre, à cette méthode, utiliser Tiergazen pour libérer l'Algérie. 1,5 million de chaheds, c'est pas pour créer un conflit avec le pouvoir, avec les Algériens. Jamais de la vie. Farhat, c'est un échec pour toi. Autant que je suis vivant, autant qu'il y a des gens comme moi, انت فرسمتي وما تعدهضر الله يتمثل راني غسي بغون ايا خلاص ايا ساكين نقصر في النيوان نقصر في الطرونتيان نقصر في موفا نقصر نحكو اني لاقا ثيدنيني تملك تسد ويثولو كومونديست قبيلي بابا رجاو كاهل جا لنا عميروش ذيك قرينا لعبة ذا ريال مدريد جعل نلعب في الفوتبول لعبة ماني ثاني يبرن لي شوز على ليجير مو جو برون با لي شوز على ليجير يما غليت في يما ثون بابا غلي في بابا ثون باسكو الشميته نكون ولو كان ماشي بابو تهضر ما ساكي تقبايلي بابا ندير كما كان من ورا غير والله حرام الور كيس كي سي باسي يا ستورا ارجي غتستحيلو لا شغل حبس غمام اللايف حبس اللايف بور ان مومون ناس لو طون جو برون كو لو ناس لو لايف كين هذا خمغان نيتواياج هذاك الساعه كيقول جانا كي الماك تو غادا خمغان لايف سيريوزمون باسكو سي دو ما فوت لا سيمين ديرنيير جو سوي دو لا بون فوا ناس لان قاعدين يتشكع لي ميساج ندمن قال سي اون فيريتي ندمن كويني دنان الور اثني ديبلوكي وغالا كروي ما يتمثل وقاعد خدمة على الخلاف وقاعد ديبلوكي وكذا ناس هي وتطرواجوا بلو دو 20,000 بلوكي ناس هي ديبلوكي كلش او ديبلوكي ثني دو غالا فوالا وفيها ديماني وزروي ماشي لينا تقابلوا وغنبداو كيقجلنا كنبلان زرا ما يمكن نمد لها ظلي يقجل ماسك صدا كني علاش هادي تسرح ضرب برا وين دي فوز ساتيتش فوالا وزرنا لا يجو ان جو تري دونجورو القبايل سان ركازن سان ثلاوين سان كذي سان نيف خاطر ما كان ترقمم ما ترقمم تو الموند سكرابوني ودينا لا فيريتي ترقمم لك السلام كان وينو ما ترقمم ما كاكي ما تموت لا ترقم فافاس هاكا تفكا ويش زرا كيجلو باسكو تي با كابيد ازري غير دينا تلحو متأثر موت في غير هاكي تي الدنيا صافوسين غيرها vous aurez plus à faire ni au pouvoir algérien ni aux Algériens vous allez avoir affaire à des Kabylistan النيف خاطر ما استرقم ضيا ونطمطوطيس باسكو تخمم دا كومونتير يفو سيكسبريمي تستنتردي تهضر باسكو شتيني دا قبايلي سوبيريور ذميس الفرحات ماشي ذميس بيولوجيك ذميس ديال البوليتيك القبايل نيا ساني مولانا المال اي غياب اي زقارن
العوير الله كابيلي ما دير كازني ثلان يخاف رقم الشعا مني في الشعا تاع السنم تاع قبايلي سوا ديجا رقم السويد ما وننوال اتزرم دارنا كعقل ندي تدرتي كي كسا قرو تاع السرقم ديال بس يوت 7 سنين القهرة يمس مسكين تسجل هاكي سمح هي تيروريست تاكي تقبالي الفرحات هنا الدين تقبالي ثمثاكين افغغت اوري لي غدا قبالي قرويكي اوري لي غدا قبالي قرويكي نو جو ريغريت انفينيمون جو سوي با كابيل امي كذاكي جو سوي ان فري كابيل قبايلين الصح لا جزائريين الصح اي فيف لالجيري سيلي كي ني با كونطون سي المبري الور مقلت العوير نسنايا مثلا مقلت كانت وليم جعلنا عميرو شي طاس اسمي سرو قشوناكي زركا باش نظن بلي عميرو شي طيسالا واكي سميس فريد جدور هاثاه فريد الجدور والي السيد ممكن يخدم لي فوتو اقول ددس فرحات سي تا ماكيستن لا هاتسا لا فري فوتو ينس هاتسا والي السيد ارجع واكي سميس لا تامن بوش هاثا والي السيد مليح ارجعو كان عطاس يقلان واقي حمو حاج محمد اثاين سا فوتو افيك لو درابو الماك هاثار لا ندير لي زوتر بورتابل باش كان هذا سنديني غطي صغيره وتعدي مارينا بيرسو افيك عميروش فيقتنا غارسات والله جو فو كومباتر جوسكا على دارنير غود دو مونسون واقي بابلو لا زي سميس مقل شو ديرها يرن معطوب ذا ماكيست دراع يرادري دو فوتون معطوب افيك الشيفون فرحات ماذا ركازيت اللي ضرب لا فوتوني كوتي وشيفوني اتزرب مقل من معطوب يا عجبت ربي من معطوب يا عجبت ربي رنت ذا ماكيست دراع ذكواكال انا ما قالش تخمني معطوب مسكين موقع واقي سي ان بروفيل كي بابلو لازاكي يرى لا فوتو معطوب ويتستحيرها هذا والنيميرو انا معطوب له الناس فرحات مهني نتسا يسكشم دي الزن فرحات مهني اكد معطوب له الناس ام كوك تسترث مس ما كنت تصدرتي مس سلاكيري جن فرحات مهني كموت له الناس معطوب 7 موا ابري الجوجمون اكويتا القبايلي الربا اكويتا ماشي داغيولا وندي وين لابيون كبيري اثاني فاوك لي وارد من moi je suis en train de vous défendre je suis en train de faire des sacrifices ان شاء الله هذا مثل دار كاز وتنسى غير رخيصه من نتا فما كان فوالا تزرم يعني اكل بوان يا ولا بوزي اون كيستيون هذه ما كيست يا ولا بوزي اون كيستيون ماذا الكاز ديونا دي ريبوندي الكاز ديون جو ديفي اكل مثلا سون اكسبسيون لماذا رقمان يا ولي نعاود الحاجه شكون سميه يموت لو الناس بها صونام ارسا لا روبل لا فام دو روبل ناديه الا وين تيولان الى سيري لا مان دو فرحات مهني هيا نيتي اللي كون دير كازن كون كثره الله كوني فيرتيبرال ستيدتش وين يولان تمطوط الناس معطوبه ناديه ومي صواد السلام باسكو تشاف حليت ذي ليست شامي تمطوثني قليل تلاوينا امثلنا وين تيولان الى السيغي لامان دو فرحات مهنيه اي دياوي الفوت شكون سمي موت لو الناس راس هذا انت رواس يا دكوا سبوزي دي بون كيستيون غالا انت عاد كان صح يا دكوا سبوزي دي بون كيستيون غالا يفو لير اونتر لي ما إلا يباس ناديه تسرخ سيمانيس
il va serrer la main à ce criminel. Ah oui, هذا شوي لا هاك قرروا وحدي انا غير انا وحدي بلا كونوي يا الكلابه يرقزن الصح السننكن يقبايلين الصح السننكن الو ماذلك فاش شد الهم باسكو السفهاء والعقل يهيعوا هذا كنص ربي ابارتير دوجوردوي الصباح تمدير أذكر أذرق مغلب ماك الفرحات أتصاب أذرق مغلب ماك الفرحات ألا ما ولا فرحات أقول يقجاني سخنون سن أسما دوض مار قليعة أسناخ المغفى مغرا الحبسة ذاين سي تيرميني وتصدر غير الماك ما تشوري مي تبغى من الكيرا هاد سينجوز انونس اجوردي لا غير اي ديكلاري اوفيسيالمون اما كان ليتا الجيريان vous a déclaré la guerre moi je vous déclare la guerre tout seul et je suis fier de moi. Et là j'ai pas envie de dire certaines choses. 2 ans d'harcèlement. Je suis en train de réfléchir à une action fatale qui va faire vibrer le monde. Et j'en suis sûr, je me connais. Maintenant, الحاجة تخدمها. قال دوغا لا فرنسا كان بور 2-3 جور. الخدمة الشغل وتخدمها كي نقلق. أوغفوار تو الموند. الزري غاردينا تلحو وموا كاكي. اسمي ولي قيم ديكم مزروي ايترنيل. معليش ابريني دي ضراني ضرا تجيني رينا فوتر. فوالا كوم سا تفكا cette mascarade تفكا avec des honneurs. هذا نوق جوناكي يغالد. طفاك لي كابتور ديكرا كتب داين تبغيض مناسي داك انت تبغيض رقم داك انت تبغيض. بابلو لازاكي ثاني يغالد ثان داكي. ها نكتا راح بيان سور سمحتي يشضيدو ولا مثلا سمحتي هذا كومونتير سي ميريت با يعني داين داك يهوال كتقلا كذا ليسونسيال قلا كذا وين تروح يقتل الروح. ما في الجزائر يا اخي الحمد لله لا بروميير فيكتوار جولاي الجزائر في الحرب ما تيديكش المهم لا يناد وين ديك الشمال قليعة لايروبور قليعة وين ديك الشمال ولا شاكين هكا باش كونوا تزلزم ثمورث باش كونوا تستيروريزم لو بوبل مسكين امبوسيبل والله لو كانت دوار فرحات مهني 20 ans كون دوار 20 ans ديال العمر كيما رضاك كي الكومبا tu vas pas réussir parce que le peuple algérien est uni et derrière son pouvoir et derrière sa institution militaire. Vive l'armée وتعدي مرة et vive les Kabyles يحمل l'Algérie يحمل la Kabylie إكسان تهمت ماشي الوقا ذيك قارن يوقا مساكي لي زالجيريان كون وين ماشي دا تمثلنا كون وين ترم دراج ديال الماكله ني دبوي ماكل إلا كابيلي نو ماشي وين كاين القبائل شو ذاك القبائل سير أرجوك سعيون بحبيب قيلا أكيد سالير داكور يا كاين ساولا أرجوك كياخذ ما باش كاين ساولا ثور أي شقايد كان لافيتاسيون مالكم شقايد لافيتاسيون مال الزمر ما هذاك وزمير راه كاين ساولا نرجو كان مال الزمر يتساولا البروفيل كتقلبها مايله البروفيل نظن داكين aïe, on a oublié de faire ça aujourd'hui encore, mais c'est pas bon. إلا واقون تتسنع فغارة أرجو كان نحبس إلا قد السالغة إمذانا إمذانا إكسان تيروكزا أديني الأول إنسان في الموفمون ياكي راكايك شكاين لانفيتاسيون كيما مثلا موقل ما تشوالي لايف عندنا البونوم لي ابياد روح لانفيتاسيون
أرجو ولا غير هذاك كما اش قايد لانفيتاسيون ديال هنايا راك تراجو هكا كاس نسرسف وساك نقلق. فوالا ساعات نسيت ما بيروش نورمال كل رجل نعرف نفس علم تاكي كل نمثل علم تاكي تاكي تعلمت انسان ماذا حركي اللي سيا في فرنسا والله ما سيسن ماذا كيك مورسا والله ما اكزيستيناكو كان ربي عم يرجع قاعدك توجور ثاني ميرتي كاكبا والله ها ميساج كي مازريغ دو كوا يساجي اردار كازيتي دي شكعان جو ريسوا دي ميساج دو سو جور ها تنتورا لا كابيلي جعل تكون ويثورا sur فيسبوك كنتو كنسل غي وايض ميراج شونتور كابري ولا غايدي لهم شا ميراج باللي باقيا كتدرين القبايل لما كيكزيستيرا كتدرين القبايل لما كل شيء يموت هذه هنا وكزيستيرا تولد نعدوك تدرين تعلمت لما والله ما ذاك زيستيرا باقيا ثورة كاقع كتزلاي والله مثل تعلمت لما كفيف الجيري تحية الجزائر تحية الجيش الوطني الشعبي وكان ربي حكومتنا ميروش ثاني ميرتي كاكي مثلا مقارنة تا مسلايني كتسكن بحري ثورت سي ان بليزير فريمون سي ان بليزير سي ان بليزير ويلكم اكما اش قايد لانفيتاسيون ارجو ترى والله اسيدي مزري غنمشي خدمة باش هاد السالي باسكو جي بليزيور كونتاكي الوغ سي ان بو باسكو انا مشتري قلق نخدم باسكو اي راك كاين عقلك دير لاباج كيما يتشكاع لي ميساج الا قد روحو غا الكونت الا قد روحو غا الكونت تجو كانك تشكاع غير كابتور ديكرون مازال قلا غنتقصير ها ساكات تدنيني وين يبغى انا ديالي ايدي شكاع غا الكونت بيرسونيل ها ثاني مثلا فوالا وين يبغى ايدي شكاع لافيتاسيون يدي شكاع الكونت بيرسونيل فوالا ويلكم شقايد لانفيتاسيون عرضاكي ديال هنايا رابيدمون والد لا روبال فمطوف كيزم كون ويثورا vous êtes en train de le salir معطوب ذا ماكيست معطوب وتستحي معاه وتستحي معاه يعني وتستحي معاه في العرض نوين تستحي لشطوه مثلا نقلا كنت راجعو وين هادي شكاع لانفيتاسيون افيك بليزير فوالا موديفي عيوت لا شونسون اش كيت هاكي شنيغت من ميت شنيغت هاكي 2012 يتشنيغ هذا الراوند تيغني دي نوتر مانيير اوجوردي ويا مغفاني ودنيني ثبوه ويا
واي مغفاني لما كدنيني تفوه يا ويا واي مغفاني يا ودنيني ثبوه يا ويا واي مغفاني فرحة تدنيني تفوه خلقنا غيد الراسيزم وضارب وهذا قبايلي اسم الفن التيروريزم كان لهنو تسيلي خلقنا غيد الراسيزم وضارب وهذا قبايلي اسم الفن التيروريزم كان لهنو تسيلي يتشور الحبس نقليعة ورفعي من مدنا شيمي فرحة يوغل ذي اللفعة غادي السنقر لا كابيلي يتشور الحبس نقليعة ورفعي من مدنا شيمي فرحة يوغل ذي اللفعة غادي السنقر لا كابيلي يا ويا واي موفاني يا ودنيني ثبوه يا ويا واي موفاني لما كدنيني تفوه يا ويا واي موفاني يا ودنيني ثبوه يا ويا واي موفاني فرحة دنيني تفوه فوالا ولا تموديفير كومبليت سي ان باساج كاع هنايا واه فو لوي شونتي تورا سيت شونسون مثلا توالين تساتورا فوالا كاري في ما ليبرتي هز الفلاك مون فرير ولا كومونتيرين كذاكي هاشور بريزيدون هز الفلاك حميد معلم بن يدير كون حبابنا غزلوك في اللوان السلامة سعدة من بال سواري ظلي انا كوني سعدتك بخام انا رقم تشوف لا شوف تسكرتي من لالي كان غاتجراويز كي قرب القبائلين زيك نغالي ناضل ما هذا حميد الدليل عقلي ولا كذاكي هيا روح شنشي قاعد دوموندي حميد هنا لا او ميم طون الوالي حبيبنا لما مثلا مرتي كيما ازول عميروش ازول حميد ازول فلاك زندنيغ سكوسم غاز اونكور اون فوا يولي كي تتبعاني قبل عندما لن ندير نطمر ندونيس ثاني مرتي كابو فرار كاينين عميروش كما ديون qui a compris ta colère. Je sais et je comprends tes arguments. Merci mon frère. Je sais de quoi tu es touché. Certes, le Qabaïl, il tient compte de ce que tu dis. Parce que تنبرد نهضر في مساينين يتهضر كاين مسايين الماكن لاكوز داخل اسفين لا نكونيه ناد باسيفيك لا لي ميليتون سور لو تيران لا لي ميليتون سور لو تيران لا لي ميليتون سور لو تيران ce n'est pas à nous de décider c'est quoi comme statut qu'on va donner pour la Kabylie. C'est le peuple kabyle qui va déterminer le statut pour la Kabylie. Mais le problème c'est que la crise de 2016 شو ذا خسرني 2016 ايوا شو ايوا كني الماك اللي مديت مرتقبيلي le pouvoir algérien actuellement ماشي قال il a pris des choses au sérieux vraiment il migrent les militants il est en train d'enquêter parce que attention Amiroche il faut mettre une chose dans la tête regarde l'Orient محانت exact le Maroc سمحي le Maroc زنزنت مورتنسن le Maroc زنزنت رامينك أغنك المروك. La Tunisie, c'est une wilaya d'Algérie, c'est un petit pays. C'est pour ça que le MAC n'existe plus en Kabylie. Ils l'ont tué exprès à Choura. Il n'a pas besoin de militants. Du moment que tu as des alliés, du moment que tu parles du Maroc et d'Israël, le pouvoir algérien, c'est l'argent. Tant que le mouvement oriental, c'est qu'il y a de l'argent qui rentre. Il y a de l'argent qui rentre, oui. L'argent, c'est l'honneur de la guerre. C'est l'honneur de la guerre, l'argent. Et exactement. Le pouvoir algérien, la menace, elle est là. Quand tu dis, tu parles du Maroc, tu parles d'Israël, les militants d'Aglek, déjà, avec Raoulin, il est à l'extérieur du pays, la politique est
ça peut mener des ennuis pour la Kabylie. Mais la Kabylie n'est pas épargnée. La Kabylie, il est en Algérie. Mais c'est que le problème, c'est vrai que je sais que tu veux profondir les choses, on doit profondir les choses. Mais si demain, vu la haine de ce pseudo-président vis-à-vis du peuple algérien, est-ce que s'il y a une attaque, la Kabylie va se faire attaquer par l'extérieur et à l'intérieur par d'autres Algériens qui sont vraiment, qui ont pris en considération les arguments du mouvement indépendantiste. Ce qui fait la Kabylie, il va se battre sur les deux fronts. Contre tous les Algériens, mais il y a quand même certains Algériens qui ont pris en considération cette manipulation de pseudo-président Farhat Mané. C'est ça le problème. Ah oui, écoute, la politique actuelle du pouvoir algérien, si elle a passé à l'action de ramasser les militants du MACNAR, tous les acteurs politiques, même du Hirak, c'est qu'elle a senti une menace. Il voit un danger arriver. Donc, aux armées rebelles, 90% des militaires de l'Aqbaïl Iglen à la tête, l'administration de l'Aqbaïl, que tu veux ou pas, donc ce n'est pas à partir de France que tu vas libérer la Kabylie, que tu vas donner un statut pour la Kabylie. Il y a des députés, il y a des partis politiques, il y a des l'Aqbaïl qui sont partout dans l'administration, les généraux de Nusnir, les juges de Nusnir, la Kabylie. Et pour le MAC, je suis désolé, la Kabylie en 2016 est moute le MAC. 2016 est moute. En 2016, ils l'ont achevé. Parce que prendre Younam Bazouzi Chbib, un sage qui s'approche de tous ses frères, qui est un rassembleur, est-ce que tu vas le traiter d'avoir négocié? Il a négocié de quoi? Il a négocié. Il a négocié quoi? Il a négocié. C'est quoi la négociation? Tu veux dire quoi? C'est quoi la négociation? La négociation, il a négocié pour l'autonomie. Tant mieux s'il a négocié pour l'autonomie de la Kabylie. Tant mieux, c'est une bonne chose. Bien sûr. Il n'a pas trahi le peuple kabyle. Non. Maintenant, voilà, c'est tout. Alors, encore une fois, mais moi je te le dis, tu es en train de leur donner de l'importance. C'est insupportable. Je vais te citer un exemple de rien du tout. J'espère que tu vas me suivre en détail. C'est pas d'aujourd'hui. C'est grâce à ça, il a démoli les grandes personnalités politiques اللي مرتقى القبائل. أيغا الدعاية ثاني ثولا وقبيلو ما تهضروا هذا كاين كما قلت سي انفوندو قبيلو ما تهضروا كاين يدير سي انفوندو قبيلو ما تهضروا كاين معطوب ما يدير سي انفوندو قبيلو ما تهضروا كاين بوازيزي الشباب سي انفوندو قبيلو ما تهضروا كاين عمرو سي انفوندو سكيفي خطر. Moi, j'accuse et je condamne tous ces acteurs politiques qui ont gardé le silence. Le seul à qui je tiens à rendre hommage, en toute sincérité, c'est bien toi. Tu les as fréquentés, tu as gardé ta dignité, tu as dit ce que tu penses et tu es sur le terrain et tu combats toujours jusqu'au bout. Mais oui, il se semaine. Il est bénéfique pour Farhad Mali. ما تسمى سيك الصح اي اللي درنا الفلاح انا سنة القبيله مش تخميمان تورا زعما الدينير انا مصحاب لما كيدير كمان لن يغيال يقومنن لن يغيال ومنن بالعميرو سيتان كادياس عميرو سيتان فوندو عميرو كي قرنيتي بالعيب هذه السنه قرنيت الزوزداد مثني خمني الكومبان دو دينيغرمون دو 200,000 باج obligé تكتب القران غاشي الدراع دي فو كونت اميروش يخدمك اميروش يخدمك moi je ne supporte pas tout ça. Je suis révolté, j'ai jamais accepté d'être humilié de cette manière. Je suis obligé de le répondre et de dire au Kabyle le vrai visage du MAC. Attends, شحال تيكالي دا سنيني غا حميد سمحي سي لافان شحال تيكالي دا سنيني غا ركز ديكوان et vient débattre. Mais comme c'est des lâches, ils peuvent pas débattre avec moi, c'est pas possible. الزران باللي انا الصحاش نديني. Comme je viens de le dire,
Comme je l'ai dit hier, avant-hier, et au Mazel, maintenant, c'est tous les jours. Maintenant, j'ai décidé de mettre fin à tout. أذكر الصباح أشعل بورتابل في الماك ثابت قبل تسا أشعل بورتابل في الماك المسنو غدا وغرغسن دا كوشمار يتورس الكشمار سي خامد فوالا يرى بلوس لي بريباراسيون دي شين الجيريان تيليفزيون النهار شروق لو ان تي في هكا الى قبل الجزائريين ديني ولا نسن باللي ماشي ما كاين راه كابيدي بور ايفيتي لو دونجي دو دومان فوالا هذا ما فيك كبر والي اي شيء فاك كبر كان عمروش قرار باللي خشيني tu as argumenté tu fais des lives mais je pense que les insultés c'est du bas niveau celui qui veut te contredire il n'a qu'à venir participer au live et te poser des questions il n'a qu'à montrer au peuple kabyle que c'est faux c'est ce que tu es en train de dire mais les faux contenus actuellement ça a 20 qui circule sur le Facebook au nom de Hamid Maalem avec la photo d'Aglaou ils attaquent les femmes ils attaquent les couples ils attaquent mais est-ce que يدربهم autant que قبيله يدربهم autant qu'ennemi automatiquement je serai ennemi parce que vous êtes en train de me salir moi qui ne sais pas que je veux vous salir que je vais dire la vérité moi j'aime pas salir je vais dire la vérité tout simplement افريد وين ما كاينين تويمتي باش تسنقر انت متقبلي تو سامبلومون اكزاكتومون خاطر اسمح لي سلفيه un rassembleur c'est celui qui respecte son peuple et ses frères qui s'approche de ses frères un de tes intellectuels ils sont où tous les intellectuels kabyles pourquoi tous ces intellectuels n'ont pas adhéré à cette idée et je suis désolé quand tu fais un discours et les gens ils sont en train de le décortiquer, tu ne vas pas me dire que tu as une licence en sciences politiques, un de sciences politiques. Ça n'existe pas déjà. Ça n'existe pas en Algérie, les licences en sciences politiques. Ça n'existe pas en Algérie. Ça n'existe pas. صافا إلها كان يمشوا مثلا قرضوا aucun contact قسمي اكزراك تراك ديروا راسا وتسدغ الحسيت هو كيمر كاين كيف جبد مالي وباقي ظفرتي En 2019 الظاهر ولي غنزرع جوستومون ناويزان ثناني دات نقبو نروح نهضر مي خماري ما كان وقفوا جافيك دي كورس قضي غازد ومن بعد ناني دات مسيله واقيلا ذنيت لا وتماكنا ما كاكنين مثلا ما كاكنين دونك واخا ولا حد يبقى منون ولا شحال هذا شنو نخدم راس القضيه مقلع كان وفي غدا كان يرسم غير مسكين تفضل كتب حياتنا ناس لاني الحاجه اخاف لا هي متصدقه اوي رجال ارجعنا قبون يتجيق ناس وتكتب على ربي شكر ولا dernière fois une مزر وكلا c'était en 2016 une مزر حميد c'était en 2016 من خدم لا فوتو الدرابو الموب Ouais, 2016 ويك 2016 داينو ولا كيما نشوف ذاك كان زرا ظاهر ما كان زرا ظاهر ما كثر كتب عمرو شكما قال عقد اول ما عزيز نكون يقول ماشي كذا كراهيت نكراه اون ا ديري اون ا ايتي اون ا سوتينو نرفدي تيد ان 2016 نسرسي شوف القراين ناغ كاين شي بارتي دو سيكوريتي اسفي ولا تروح هاكو لي كلون تروح هاكو يا توت ان فيلاج يا توت ان فيلاج كي لا اونتوري اما كاين يمكن فيلاج تبغي فرحات يا عقلان جبدي من غير صافي دير كيما با بزون دوطر فيلاج ولا غديو الفيلاج بالوصيف بالوصيف ما تصل داير غاز العالي نريد لو كونترير الى اونتوري نساو دي بيسك سي كوم سا كاينين خدمه بواع زي الشبيب لي زارغيمون بواع زي الشبيب لا قلت راه يا با يد مناس لا بوليس حبسنا غد اون سي كومون لو ريبوندر اون ايتي باسيفيك اكثر نركز العالم مرة تهضر في ماتاي سوار المروك لومباسادور دو ماروك لومباسادور دو ماروك يخدم ديان يهضر ديان
ابري تقدر في اسرائيل الكاز العالم كاين الشيلوان كاين شي كابيل جو فو ان ستاتيو بور لا كابيلي سي لو بابل كابيلي ديسيد بور لوتونومي ربح تباث بغى لانديبوندونس ربح تباث بغى نقر ربح تباث سي تو سو جي البابل كي ديسير فوالا حامد الماء وي نكون كمل كمل وادي نكيني جو بو با ادينيغ نيجي قبايليا ادينيغ قبايليا غير قبايليين كان عند سرسن تركيط اتسرسا عند سرسن تركيط العالي اتسرسا في ودا بريد العالي اكيد تبع ممكن بريد ديري اوتوماتيكمون كيتبع على سي سا ليزوم سي كوم سا il faut pas s'étonner ثورا كاين كمراقبه واحد الميليتون نعرف لي ميليتون ça c'est sûr et certain ترفدن parce que le pouvoir algérien la santé une menace étrangère c'est pas à l'intérieur du pays il existe cette menace c'est pas de la rigolade نكون الناد ان ستاتيو بور لا كابيلي سون توشي aux Algériens ني استخدم الشر الجزائر اخويا يا دواس انا نخدم انا ستاتيو بور لا كابيلي باسكو تنطر وثاني امان ني لي باراج ني دو ني تريسيتي يبرد نقرصن ني لي زوزين ils ont menacé les investisseurs رفضناك دريانسن نرولناك دريانسن الشر يغليد الحيف الهلاك الكورونينيا السبيطار الجوامع تالين ما مبلع راسي تفغنك متقبليت اسي تسكنك في صور دينينيا c'est ça qu'il faut combattre justement je pense qu'il faut réunir des personnes pour discuter sur ça au lieu de mettre cette mosquée dans un village j'aimerais bien avoir une clinique propre qui a des bouteilles pour le coronavirus دي فانا مثلا قرا كذاك فرنسا تمور فرنسا حصلا يا التروازيام فاكسين كاترين فاكسين قرنا كتصوم 10 ايماجين دي بي ديفلوبي انا حصلا ايكونوميكمون هذا نكون ما يسمح لي لا ستابيليتي دان بيا حامد ما ça marche par étapes. ما بنهضر في les malheurs qui se passent dans le pays. C'est toute l'Algérie qui est touchée. Il y a d'autres régions d'Algérie. والله ما سالناش تشد من سي. Il n'y a pas que la Kabylie. Mais la violence c'est la قلعة. On peut développer certaines idées, on peut faire de la politique. C'est tout à fait normal. Un peuple qui ne fait pas de politique, c'est pas un peuple, c'est un peuple mort. Je ne sais pas si tu es d'accord avec moi. Mais ولا قني البوليتيك ولا قنا القمه الطابله ولا قنا النيغوسيي ولاش ذنو ثني كان ابري نو ثني سي لا فان دو موند سمحي لي فغا جيمرا جوست بوزي اون كاستيون الغشاد تسوالي نقراها 400 et quelques سرد مليحه زاهره كما شفي الله حميد la situation que je vis actuellement vraiment le sujet comme je t'ai dit tout à l'heure un homme qui se dépend pas pour moi c'est un lâche je fais ce qui m'est arrivé merci d'un milliard de fois Chéri, je te remercie beaucoup. Le bien que tu m'avais fait en cette période où j'ai souffert, comme aujourd'hui, exactement c'est la même image. 93, 2013, ce sera 93. 2013 jusqu'à 2016. Quand j'avais le restaurant La Médina, oui, Couli, j'ai perdu un restaurant à Yatmatan. أكني أفتقبالي السمحة. شفت لا شو بخلقنا في الليل. أميروش كان في كايز الجيري أزاي رقمة كي مرني الوقت اللي يقول شي على فيسبوك كي سواتاس أميروش في كايز ليطا الجيريين سورديين يوغا ريستورون فوالا ذم دا كل الجنرال توفيق انه ينزل حميد الوقت اللي تي كادر ديال ماك والله هذا لا جورنال تسنا غاب لي ميليتون الصوره تقصرا حميد سمسو العاج قالك أميروش كان متوا اكسيتيرا حميد ماشي نخدمها ابري grâce à lui, grâce à Hamid, il y a eu une réconciliation entre nous. Normalement, دينا حمزة وقاعد صريحنا له وغانا لقينا شو خدنا ناس كمام لن يمذن العالي ماشي tout le monde est كيف parce que pourquoi c'est quoi qui m'avait donné de l'espoir l'exemple il est devant moi الحميد البيعيس اللي يخدم لي الماكس inimaginable قرنا سوينا كان أميروش الوقت الني كان هذا حميد بون لو كان الوقت الني Tout ça pour prouver que c'est un mouvement criminel et terroriste, j'assume mes responsabilités. Avec un déséquilibré, avec quelqu'un, il a perdu son frère, il a perdu son père, sa soeur durant les événements de la Kabylie.
في يمن اكيد يخدع سلموس تموتو بما بور موا ماشي دوينا ينغان فرحات مهني سي تو تافي ليجيتيم باسكو هذني ذيك خدمن لي بروباغوندا كي مونسونجير pour saluer une personne. Mais c'est que le problème, tellement ils sont ignorants et faibles, le déchet de la société kabyle, ils ne calculent pas le risque. Je balance n'importe quoi sur une personne, ils ne savent pas, un live, elle est écoutée par des millions de personnes. Ils ne savent pas. Mais c'est qui t'a allé. Alors, Ouigadaki, en toute sincérité, je le dis oui et fort, ils ne méritent pas d'être à l'extérieur. Il faut les combattre. C'est comme ça. Voilà. Ajoute Hamid, Tu sais, Awan. tu sais, Amirouche, des fois, مرات تيليتي كثير تصوالي ضميك مرات تكش نظر داخل شغل طرمنت تصوالي زقوقت ما تكش نظر داخل تفض ذي نظن هيت استنود الحلوه تفض القرص كا دونك اون سيكت مرات تكشمض اون سيكت يسهل تكشمض اي بي ما تكشم دار داخل كرنو نكس الغنا كرنو دي زون دوي داخل المخ مي اون فوا ما السياده تفقدنا تخمض هاك النظام ما السياده تفقد اكس من دعايات اكزاكتومون شكرا سي فالابل بور تو سي فالابل بور تو الموند عمروش دايني تزرد دي فوا تشكاع غاك تزرد شو مثلا مام ريان كو ما ديني اون ايدي كان كتمخالف ماشي ديوثي يتسفون ماشي سنه ماشي ثلاثه مثل يوث ما هو من نستوكدوث لا ديمقراطيه زمر غادي لي ياك فرحت en 1994 يقارك je suis fier d'être algérien je me reconnais dans l'arabité dans l'islamité تيزايري اوكي دونك اي غارني كاين كات جي با الدروا دو لو دير اساكيني كات سي كما نسبيران بدل ثم غوليا خطر خاطر امزروي مرة نولي تيمورا ديالي كتنادين دي ستاتيو لي ريجيون ستناكرا تنف مخالفة كاريمون فين إقلان كتمورت الجزائر نزمر دنيني تمور تمشطوح ماشي تقرا تمشطوح القيمة ناكرا تمشطوح العمر ممسي خاطر مرة نغال رمزرو ينس الكيرا عبان رمضان كريم بالقسم اسمي يخدم اسمي يخمن لي زارشيتكت لا غير دالجيريا وسخدمنا راه ان ستاتيو كنينا راه نوح لانديبوندونس لا ريجيون ناكرا جو كروا تيمورا كي تساعد لي بروبليم ايكونوميك ايكولوجيك كواتاس مي جو كروا واقيلا لا كنروح فير لو ديالوغ نروح فير لو ديالوغ خاطر ثورق لا كونفرونتاسيون ديجا ولاش لانديبوندونس اوني دون اون كونفرونتاسيون ديجا سور لي ريزو سوسيو يروي ديلان بور يروي ديلان كونتر علاش ردني ازكا لو كان يعني ادفغ ثمورت دونك ادفغ يونا سيني نو وادفغ جاري ساتينا ادفغ ما ساتينا سيني باسكو تو كونتر جو كروا و فيكتيمون تقوي ضرا قولاغن زمرا نوحر وين بوتيتر لا ديسونتراليزاسيون كيلكو زورغانيزم كويت مي بور الي فير اوتر شوز جو كروا كو ذا الغلاظ مقران اون فا يالي ديريكتومون دروا دون المور فير لا كونفرونتاسيون سوسيال كواتاس نفكنيتي كواتاس تمثال والشتاكيني كذا اكزاكتومون خاطر الا دو شوز ديفيرونت كوني خاطر تيكوالي امذن خدمنا الفرق غير ان غوفرنمون اكد ليتا on peut s'attaquer à une politique d'un gouvernement تضروا ذاك فرنسا ما كثمورا داخل l'opposition et la majorité là mais pour s'attaquer aux institutions de l'État c'est tout à fait une autre c'est du n'importe quoi c'est dangereux c'est voilà et puis aller faire des alliances avec des pays عند الجزائر تكزم لي رولاسيون دي تكشا تروح دار دينا بلي كتكاث دينا انوار تيغن تاغنوث مثني كيلان سور لو تيران فوالا عم رشاد ادينا سنمشي ماشي هضر كي غتبريباري ودي ادينا كنت حسين لكن سكيم فريمون تي بو ديباتر بو ديفلوبي j'aimerais Sophia, ce qui me dérange le plus c'est que quand on parle au nom de la Kabylie et on se dit la Kabylie est comme ça sans avoir le consentement des Kabyles. Ça veut dire c'est une insulte.
C'est une insulte. Tu vas utiliser la Kabylie ou que la Kabylie, tu n'as pas eu le consentement de la Kabylie. Il faudrait que je donne un simple exemple. L'indépendance, la Croatie. Il y a trois options. Trois options. Soit par la négociation, soit par la guerre, soit par le référendum. l'ONU. l'ONU ما تروح على l'ONU. إلا لقيت كدوات ثلاثة على هوتور من لا كرواسي. تصعد لاشين دو تي بي ندقلك، لا بونك ندقلك، l'Académie ندقلك، la langue ندقلك، تصعد plus de 70% de Kabyles qui sont acquis pour l'indépendance de la Kabylie. Nom et prénom acquis de Fken. Exactement. La cause de ta revendication. La statut est vrai que tu m'as dit. Assigner l'ONU à Dhar. Il va répondre. Dans une journée ouvrable, je vais dans l'ONU. J'ai déposé le mémorandum. لا بوستين كتبوات تقديمت لا بوستين سيدي عايشه خاطر الله يطبوات صحي وتقديمت فما كاس حميد وين ظاهر حميد اكنسي قرا ماكرون de la poudre à faire la papa exactement voilà donc الشو دني كان نكلشي كان سلام sur le peuple kabyle et les dons la Kabylie est dans une impasse. La Kabylie est vraiment dans une impasse, comme l'Algérie d'ailleurs. L'Algérie est en train de traverser une période très très difficile. On ne lui souhaite pas du mal, mais la Kabylie, quand même, il est assez particulier quand même, il faut le dire. C'est une région pas comme les autres. Il a sa culture, il a son économie, il a tout, la Kabylie. J'espère que les acteurs politiques kabyles qui sont à l'intérieur du pays, sur le terrain, qui vont discuter entre eux, qui vont faire une assemblée générale le plus vite possible, et pour donner un statut pour la Kabylie, justement. Je crois même la diversité, c'est la force d'un pays d'un زمرت مرة نولي même دقيق فرنسا نولي نحر ارتمورت ليكورس نحر لا سافوا ناكرا ساعات كويت دي سبيسيفيتي تمور لي ريجيون يا غينيك mais مرياليت les institutions de l'État قواتيرنا تلا la justice زبرت fédéraliser tout ça et c'est ça qui fait le charme et la force d'un pays d'un donc je crois même la Kabylie الصحراء نا غيشاويين نا غندا نظن اذا نشتاق كو يريخ من تمورت الجزائر يزمرت في الددان يورا اوكان سوسي bah c'est sûr certaines d'adar كاين c'est sûr mais ce qui est prioritaire c'est que la Kabylie il est en train de craindre comme partout peut-être en Algérie mais la Kabylie surtout بزاف يعني ما سوا لا يدي قارن 17000 je suis désolé Donc, il a en urgence, nous arrivons à comprendre que la politique extérieure, prémontée de l'intérieur sur l'extérieur, c'est ce qui est en train de se passer. C'est ceux qui sont sur le terrain qui vont décider. Tu envoies de l'argent pour la Kabylie, ما تحمل تمورتيك. Point barre. أول وردية. اصبر كان شي طاح راه كيتسالي قيموا لينا انتبه دي با بروبليم ما كيتسالي هذه فازي ثاني مثلون ثاني مثلك يا حميد اقما روح دير هنا صدق ثاين زاهر يولي دقماتنا الياسيدنا غادينا واليس on va débattre à 3 مالك نزمر روح اقما شوف يا tout le monde tout d'abord bonne année à 2022 ان شاء الله لنا في الجزائر في à toute la Kabylie bonne année entière وكيف الجزائر وكيف هكا فا ديريكت شي داكز العلي merci la bonne personne voilà donc je dis la vérité داكز علي تهضر طويل علي ساعدني في تمورتي صافي غرون بليزير كاين وي بيان سور كازنا كحتا الحوايج اللي كازنا هكا مشتي الحوايج اللي كازنا لي شونط اكيد في روكز انا فوالا حسا كابلين مازال نسعى كاز العلي
فوالا دونك نوغال فو سوجي انك فو سوجي يتهضر كتشيني اكزاكت اسنيني وينيك فغان هذه 5 موج اسيني فرنسا ديمود ان بتي تيران هذه 5 موج الجزائر فرنسا ماشي ديك الجزائر ها وي هكا هذه راهو فرنسا هاز ديمود التيران هذينا هذا راح المروك فرنسا تسكر هذه المروك هاز كاع مرسو التيرا هذا ناس تموت ندينا كاع الصحراء الغربيه هذه كما دورين جدينا ما يبغى الجزائرنا نحملي تسامورتنا جو سوي الجيريان جو سوي كابيل تو دابور نحمل تسامورتنا لكن تسامورتنا نلول هكا ميرسي برافو سيلو لكن كوني تاكي تسامورتنا نايلو ماك لو ريان دي تو انا اسمه ريبوبليك الجيريان ديموكراتيك اي بوبيلار اكزاكتومون هكا ولا نساي تسامورتنا ونحوايج راه كيما نوتر بي نو انا ساعه الجزائر كان نقيم واحد انا باقي الجزائر ويلي انا تني هكذاك مع ميراش وينيك فغانا ديرو حاج ديموت المروك تيرانا غير اسبانيا امريكا يعني الجزائر العالم ذا مقرن الى للشعب على لا بلانيت على لا بلانيت هذيك كما تمركنا نكوني الناس وسعتها لا شونس ديك الجزائر ماشي ففاح اشوفني لا زاهر الياسك هي قفاتين الياس كذا واديس قال غطروان في كوكو هذه الحدث اشوفني يعطيك الصحه يعني dans le bon sens. Le séparatisme. Non, non, en fait, non, il faut balayer cette idée du séparatisme à Meroche. C'est primordial. En fait, c'est vrai, l'histoire à Meroche, même si Moura, il ne faut pas. Zmarda, à revendiquer des trucs, Eric Schmengel cadre la nation, parce qu'il a une conscience collective à Meroche, pas individuelle. Il a parce que c'est cette conscience collective. La nation الجزائر اعترضت سي قرن الفرنسي اللي خلق لنا ناسيون الجزائر سي با فري اش ذاك هو كاين كذا وخساره كاين كذا لكن نو ماشي تغرى شي طاح الشغله كاين ان انا كي لا فرنسا ايتي كريي le 14 juin 1839 par général Schneider. Voilà. Non, اميروش ما نغلا ليستوار في مورث فرنسا لا جيوغرافي دا جلست تبدا شحال تيكال لي ناسيون كويتا كاكي تيمورا كويتا كاكيني مي لا باس لا لي ناسيون ما رديني ذا نشتاقي اما كنت تروح تسكر دابا رمضان تعوض تسكر effectivement عبانا الورس نيني با نوم ils ont dit pardon j'ai vu un jour sur Facebook ils ont fait un rassemblement de Stalingrad j'ai suivi ça. Croyez-moi, j'avais des larmes aux yeux. Un Yuli Diouel, la maquiste, il y avait la présence du pseudo-président, il y avait la présence des militants, des structurés. À dénir la vérité, mais c'est la vérité, ça fait mal au cœur. Il excède, ça dit, c'est un traître. Ben Ramadan, c'est un traître. Ana Asdaïd, faut qu'il donne. Asma Ben Ramadan, c'est un traître. L'architecte de la révolution, il reste pleuré en Kabylie. اميروش ترتر دو كوا اميروش ترتر دو كوا امشي روح تذكر الكيره كير الجزائر كنت مورثنا نروح ندات مورثنا un traître origin parce que pour l'Algérie c'est l'ennemi numéro 1 de la Kabylie c'est lui qui dit pas vive Farahat c'est un traître c'est grave bon non non les traîtres d'après Marantil si on regarde la constitution algérienne c'est les gens qui vont dans les médias marocains pour insulter l'État algérien, alors que l'Algérie a coupé les relations. Donc, c'est دستفرز حشوين يبغانا ماذا وين يديس قلنا مقفولين والله سيدي حاجه في الياس ها واخا انا كنحالي هضر تزيد انت جور يعني كهضرنا تجور في الهضره عليه فهكذا كانت ميس عمي يحملني على كابيلي رحت فوالا يسعى توجور يخدم لك لانسين مزيان برافو بيان سور فوالا نيت حنا عميروش مليح الوغ قدرنا مع عميروش خلاص ديك لا وتقدروكي merci beaucoup vraiment ça fait plaisir ça fait chaud au cœur
J'arrive باللي beaucoup de gens qui me contactent en privé avec قارنا avec toi. Alhamdoulilah يا ربي مازال مشارك. بوغوس هزل فلاك هزل فلاك. صافا كيما والله صافا شوف فلاك. برافو. عمي واش لقيت عندي دوك بيت مثلا كل شيء شعري حنا ما عطولناش ما ربي سلمى في الوسط وقراش كاين خفاح ما عنده ما يدير هذا فهمتك عمير واش تنميرتي راح دير هنا ميرسي تنمير في بلاكابيلي الجيريان فوالا سيت اكزاكت فوالا لاكابيلي الجيريان فيف لو بوبل الجيريان لا مان دون لا مان ماشي هما يخدروا راسهم في الحيط الجزائر تاعنا وحنا قبيل تقعد بلادنا بلاد وحده واخا هكا تنميرتي كتاب مقرا تروح دير هنا ايضا مكاز تنمير تنمير فوالا يرنا عمي روش وذاك فانا كومبليكسين امذانا اي غير هضرنا استعرفت الجزائر هضر سترومي تتعدي هضر كنيزي تتعدي ما هضر استعرفت الجزائر سمينا كثونا الوغ كو ليبوكريزي لعيبه ذاك جي عمي روش ليبوكريزي كمذنك الاج دو 6 ans هذاش كاع ميسر ليكول غادي غير تعرف ديو لي باك تعرف السلول يفرح ميسيف مي اسما دين تقاميروش يهضر تستعرف ذاك الناس تفهمن وياه فوالا افوندو c'est que le problème c'est une coquille vide ils ont aucun programme aucune personnalité aucune dignité هذا هضرنا فو منو سليفوكونت سأل سمحي اش الضماد الخير كوي كذاكي فو فار دي بونز اناليز سأل un président provisoire un gouvernement provisoire des faux comptes provisoires tout est provisoire ils réagissent dans des réseaux sociaux provisoires tout est provisoire. Ouais, voilà. Il n'y a aucune base, mon cher ami. Il n'y a aucune base. J'ai ma petite famille à côté. Je mange, je dors, je travaille, j'ai de l'argent. يوراوي مغبان داكي مساكين يشتاق تابوشيتو يفكي افغثت الا تبغي غاد نفغ رواحنا عاود دراويك ني غاسند بلوزير فوا ازايرك ما دون دي لايف ذي العمري وروالا غير راونسن لكن مالا ناكل جي بي كا الراونسن نعطي وين نسن دي لي مارش ميتي قبايليين اتا سدا غارو تروحو دارها اتا سدا الى قدرو بور سفير انسولتي مسكين نا بور pour qu'il aura des problèmes par la suite. Mais ماشي خاطر ماشي تمطوطيك اللي غادي قلت معاك. سينا وين نسن هذا القران il faut rester à la maison. Leurs enfants ils restent à la maison. Leurs enfants ils font leurs études. تعدى ثلاثة أيام نكيني متهضر على راه بالجيريا نكيني شي لما كيما دوني لو فو فير هذا هضر سلا بالجيريا اسمي ولا le pseudo porte-parole du président يروح دون دي شين ماروكان يا راه كي نهضر على راه بالجيريا لا راه بالجيريا تا مزيغ اون لو فيو با حسب ساكن تبغي ولا البسودو porte-parole يروح المروك pour discréditer l'Algérie, d'insulter l'Algérie, le peuple algérien, c'est l'arabe الفصحى. ما تقالوا tu es contre l'arabe. ماذا الكازيت اللي تناضل في قبالي t'as tes convictions, d'accord, je respecte. Pourquoi tu exiges pas un interprète? Tu te bats pour une langue que tu défends même pas à l'extérieur. Ça c'est faisable. Et il est la parole à toi. Alors, en fait, il y a vive ma liberté qui a posé voilà le problème c'est le Mac ou Farhad. En fait, de répondre quand on a une idée, on s'attaque pas aux personnes. Moi personnellement, je vais pas m'attaquer aux personnes. Je m'attaque à une idéologie. Et moi l'idéologie, l'idée, le séparatisme, elle va nous emmener vers nulle part, droit au mur, quel que soit Farhad, Marbouzoir, quelqu'un d'autre. Au contraire, parce que l'union fait la force. Et c'est la diversité. Timourek, c'est la diversité. C'est pas parce que tu me sais là, il y a ta قبيلة تخمم غاك النظام إلا قد فضو غاك ضوايض. لا. إمزورة من الجيرة. Et pourtant,
يخمن الكيراكنا بور ليبيري تو التيريتوار ناسيونال تيلي غير حنا درزني قرين سن كون ذا كابيلي كان الصحراء ناكرا Exactement. مي فوالا تيمورا كويت الى ان بارلمون تبغي لوبوزيسيون كري دا بارتي ناكرا روح تخدم لوبوزيسيون بروبوز دي زيدي دون لو كادر ناسيونال دون لو سو لا كونستيتيسيون تاع دي ضري لا كونستيتيسيون كينا tu vas pas t'attaquer aux institutions de l'État et puis voilà et puis الغشار يفرنن مي بليك يوزانو قبل فراغ تروح هذا تفرض تخمض ان باسبور تخمض اون كارت ديدونتيتي تخمض تا تا تي تا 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 اماكن تروح هذا تخمض السقف السوار مازال تبني دار سمحي j'aimerais bien si un militant du macabisme de commentaire c'est quoi le but de mettre le l'hébreu dans le passeport algérien le passeport kabyle c'est quoi son but c'est une provocation à flagrant et que ça va le pour quelle raison à mettre le l'hébreu dans le passeport kabyle aïe de quel droit de prendre cette initiative, cette décision au nom de tous les Kabyles de faire un passeport à leur nom en hébreu? C'est quoi? Est-ce qu'il y a quelqu'un un Kabyle qui t'a cautionné pour ça? Est-ce que tu as demandé l'avis favorable des Kabyles? C'est une provocation flagrante. C'est ça. C'est ça. C'est ça. Ah oui. كريم بغا دايلو لاك ماش قاعد لافيتاسيون كريم لا كورنيف هادي داك هادي شكال هاد لافيتاسيون نقصر فيك نصهم ما تبغى ارجو هاد السريع مازيغنا ما شكاع شكال انا لافيتاسيون دو ريبوندي ضرع نقصر شي طوع انونسيان ماكيستا غادي فك الرئيس ما يوليد راك كي تقول تعدى يا حبيبي وصغير راك تشكاع لي زانفيتاسيون مي ولا تعدي ترى هيا vas-y علاش زرد زهر يا جماعه tout est faux c'est il est en train عملت le gouvernement il n'est pas tout seul. Elle est en train de mettre la haine dans la tête des Kabyles, une haine qui va peut-être, je ne souhaite pas ça, au peuple kabyle, يقبلين دملان هذا غادي ندير فيها أجندة أرزلني دمان أجمل عيا ذاك الزكوان ناعيا سي تيرميني الساكيتي مغارين مساكيتة تسون تفرا ونسنت سول ils ont pas le soutien de quelconque ولاش ce n'est pas vrai voilà. À toi. Mirosh, en ce moment, ils ont réussi à diviser entre les membres de la même famille, à séparer entre la mère et son fils. Exactement. C'est la confrontation. Si demain, vraiment, il y aura la confrontation. Ouais. C'est pour ça que, voilà. Donc. يا حبيبي. الزلف لك عمرك. الزلف لك. الزلف الأول. صافا عايشتيني صافا قارز زيك شي اوكي لا رامي مغارن كان الله رب مرحبا يسيك الميرت كون دير لاباجي دو رضا خير مي معليش هيا ماما كاكي سي با راك تسل الغاشي جوسبر كو الصون اي بيان فوالا عاقلين كم الزهير السلاك اي جاودان زوج لك الزهر صافي نطو في الولاعه واش قلب الزهر تحقق ميوسن ما ويتسو زهر زوج لك ولا مزري غني عمير شو ديولي ولا غير نيوا ماشي داكشي شنو لا قلب يا ريح بليك مليح كان بون اوكازيون فيرتو غادي يضرب بوندر بالفير صافي سي فري صافي نونطون بلوس ولا كيدس والله حار نتسالي لو بروميي دي ساولين هناك عامر اشتغل ماتشينغ ميد بيبليغ لا فوتورينيك وي ولا هناك شغل ماتشين وين غير زاك ناسي هي والله قراص عليه ولا غير تسال ويدورو زريغا نيوا ثني ضيفي الزلف لك يزم ثمرتي كثم قرات فوالا سليد
هكدي سلا وي بيان. ouais, ils auraient voilà quelques préparés, mais ils voient la photo تاعك دي سي باسكو نو واش داين زريغ ناس ولا غنوه هاكي قروالة غنوة. بوبليك با سي بون زاد خصنا زاد كي هو ما والله إلا تسوي كان اقلا ديداش قصة كاع حتى واش يطيح بنادو غلا. راسي. داكور حضر كي تسوي مش صغار مليح صغار صغار شكرا اوي لا صغار مليح ايوا كي قلت صديت ويس لغاك تربيه سكوبيون زرار واشو لا enfin et voilà زهر انك الا كان جديد en tant qu'un لا والله راه خاطي شوف ذاك كيما وذاين ودي قيبوره ودي قيموره كويت صافي والله صافي depuis شحال تورع لا ديرنيير فوا صافي لونطون صافي تري لونطون ذاين ميم جيتار ولا شي. Pourtant, vraiment, tu étais sur la bonne lancée, c'est un bon public, ou alors au fait لا تمثالي راه تخدم سكول ابوري ما راه تخدم الحاجه سكول اضافض بلي كي مثلا نتكليخ نفلاك ناقص تاع نفلاك اكس فشلنا استينا ذو تخدم على خير. اكزاكتومون. بصح. Mais quand même, c'est un combat là. Nous avons fini la chanson, c'est très important que ملتقى عليه. Nous avons couché là, لو كان كيف ذننا كيف كتشيني سعيد توكذو ثنا سعيد. يقولنا كيف تصل شو alors لا قال نقص كنا من الزون شو تولد يتسكن وذي مش حنا ملتقى عليه. وليك تيكسبين القبائل كان كنت ما تربينا خاطر زون كاينين دي فوا الناس كانت زلافين تطرد كاع يعني فريمون سي ان كوايب كيف زاد امر السنين والناس وصاين يتوصفني شكرا لك تطرد كاع عملوا شيء ما النهارده ربي كيرضى هذا السنين سي ان بليزير وي سي ان كوايب عشان نقول ضروري صد عامل شيء ما نقول الدم يضرب سميك الناس والناس القبائل وليش لما ديك سنه ساعه انا ما نقبل مثلا سي اكزاكت نقول دورس نديرو شيك السفران والناس يا حبيبي وكان يضحكوا كيف العقل مسكين. وي صح وي نقول دورس عشان تلاش لما تقول لما تقول نقول القبائل نقول يفوك لما يفوك لما ندير قيمه لها. نو باش كان شو عملوا جينا واش الدنيا يعني مفترض فداك ثولا ولدت لنا كثر موفمون لقيتو لا قافلك شويه يعني داش يقول يقول ولا وطاس كاين مونافي عملوا جاي ما بين يرجي كوكو صعب هذاك كوكو صافي tu perds d'énergie كذا بالوقت ثولا موفمون وسي وطاس كمون افي ثولا داك يزيد نيرو سي مونافي الوقت كيس هذاك انا يا حبيبي ولد الدقير غير راني واقف خاطر يغار ناك المثلين القبائل نزيك انا وين يوثن دويني توثنيك زرعان كايني ودغري غير سمحي انا يا حبيبي ودغري غير قلني جي فامي جي دي زامي ما توالو دي فيسبوك اخبضوا لنا فاهمينوش على لي مونسونج على لو مونك دو ريسبي على غير مسلاين لنا ولا قبل انا عقلي روحي ساغول دميت كاينين فيديو انت تسكدبها في اللسان تسكدبها في اللسان ماشي اوبجيكتيف قراص نتيدت نيتري تيلمون كثير تخلطن والسيناريو بريديس يماطاك دي نوتر فاسون نكراوي وتولي لي فيديو ام كتنجح ترونكيل نكون نتجي غير ترونكيل لما يتنوالغ الذاين اثناء ناكل يقوليها سي اون ديسيزيون اطفغا ساكي هكا في ثورة تولي جور هكا تولي جور مثل ولا هاكل يقوليها بوينت نيت السنة الخدمة ضمارة فوالا خاصها تستغل الكل حبسها شحال هي والعرض ولا الرؤوس ما تيداو لا تسكر غامو والله بلي كنت تخدم برا سؤال هو ورده تخدمها صوص كبه برده تخدمها مخرج نو ضرني ما دير كازني يدان اي دا تاكل بوليتيكمون ماشي استخنا ناسين
Blancy dernier temps, سمحي Blancy dernier temps باش تجرب بلي سي ان موفمون كريمينال اوفيسيال. من دوك مي شونسون دافون ترادوينت انت وعرفان زعما باش تفهم وعرفنا اش تقرا واكي سي فوتر انمي يا اخي تقرا ماشي لازم نوال هكا كي وين ديما قالوا قبري دي زمراينا بور سي سا البوت سكال في سي ان موفمون تيروريست خاطر اون بو با se permettre de faire ce genre de choses. attaque-moi politiquement هذاك السلا غادي تدير لايف 20 تيكاليش نقرا غير كاش ديكوان لا ريسبونسابل اديري دير لايف اديري نظر وزمرنا لا زران بلوت بنينا في الصح. انا الون ماذا كيما je te réponds à ta question والو je lâche rien jusqu'à la victoire la la défaite totale. صافي عنا شنو يبان لك موفمون كي كتولي راه باسكو كي تولي à mon avis, je crois qu'il travaille contre l'indépendance de la Kabylie. Parce qu'au fait, c'est un mouvement qui voulait vraiment l'indépendance de la Kabylie. Il va pas réagir de cette manière. Il n'est qu'un قرار اسمه c'est un grand homme politique. Il n'est que Farhat Mani, c'est comme un éléphant que tu vas mettre dans une pièce sur le miroir. خاطر l'éléphant يكره هذه الشكل يمانيس. إلا كان كيسأل دا الشكل هذا يزري مانيس هذا يصدم هذا يوث. C'est comme ça. C'est pas normal. Parce que si tu veux vraiment l'indépendance de la Kabylie, tu ne vas pas réagir de cette façon. Non, نتا فين ضرا son but. نتا son but c'est de terroriser les Kabyles ودنتقنا لها. أما أبو سنة قاعد أنا خمدين ديكلاراسيون أشو ذا سينا. Il s'est adressé au pouvoir algérien. Il est si vous voulez éradiquer le Mac. Vous allez éradiquer toute la Kabylie parce que toute la Kabylie les Mac. يسقرك كي 1% de la Kabylie. قريب ديال la Kabylie. أو. قررنا نضرب للقبائل. C'est ça que j'arrive pas à comprendre. Il veut faire impliquer la Kabylie de force. Oui, mais ça veut dire là, tu joues contre vraiment l'idéologie politique. Parce qu'au fin de compte, l'indépendance de la Kabylie, tu vas essayer de protéger la Kabylie, essayer de contrer à faire l'union du Kabylie. Il ne peut pas protéger la Kabylie du moment que la Kabylie le rejette. Il sera un chèque puis il sera. Mais tant que vous me rejetez, alors je passe à une vitesse supérieure. Je vais vous faire impliquer tous. نهضر الله نسلا يلاه لي بوكني ديال 3 مليون ديال 700,000 داكيا إيماني هذه كماكن لا استراتيجية اللي ميم زوم هذه قد ما بزاف هذه بروتيجي لي كابيل اسكون با لا بروتيكسيون دي كابيل اكزوم يروح على المغرب وفاني اللاعب يتخمم ويتروح على المغرب باسكو لاش الدور ديال المغرب الدور تاع الدوز لا كابيل الناس ديال الجيري والله طمان كومبري يا حبيبي والله هادشي استراتيجيك انا مقل كان اكل استراتيجيك خدم سي ديرني طون يخدم دا لايف يناسي فولي راديكي لا كابيلي وفولي راديكي الماك وزالي راديكي توت لا كابيلي تا هي وث يروح المروك دون اون سيتوياسيون لالجيري تد كومبليتمون ديستابيليزي سمحي صح تاكيتي السنات بور بروفوكي l'Algérie. Il remet le passeport en libre pour provoquer encore l'Algérie, le peuple algérien. D'abord la dernière, la meilleure, c'est un club symbolique c'est la GSK, il l'a mis dans le chaos. Mais qui ne se condamne pas les chaînes. Il ne se condamne pas les chaînes. Je condamne plus Mellal qui a accepté cette déclaration de Farhat Mani. C'est une provocation pour le pouvoir algérien. Pour détruire la GSK. Ou تيخدم راه واثر. الناس كاين le président de la GSK هذا قبل فرحات مهني هذه الصغريس القدري وايديني تزنزن لا كوب. C'est de la lâcheté. Non, mais ce que je ne comprends pas, je suis d'accord. Mais vraiment, il cherche l'indépendance de la Kabylie. Il ne cherche pas l'indépendance. Il cherche une guerre. Il faut faire la différence. C'est pas l'indépendance qui l'intéresse, parce que l'indépendance lui-même, il le sait, c'est de l'impossible. Oui, mais la guerre, est-ce que nous avons une guerre, d'accord, on rentre dans une guerre. Est-ce que cette guerre, la Kabylie, ça a social stable? Mais il n'a rien à foutre. Il n'a rien à foutre. Lui, il يمث ديزم. يبغى يمث comme un héros. بلا خاطر ازكى ما دخل لي مونسونج نسود تسبان راه اركاز 10 سنه كيش كيدي في القبائل قراصن لي زانستونس انترناسيونال خدمه غير عمريس
وردي فيها كاع كان دوسياتي دي بيبليي هذا واش خدمه كان عند لا بروف كان عند لا بروف دو لو ميموراندوم الا ايتي ديبوزي انوني هاي غاسي شقراك والميور دي ماكيش عندي في البروف ولاش انا شيء ما نسمع دارني لي États-Unis dans l'Union européenne Allemagne Russie تبغي وين ضروا ضربوا تشمال dans des affaires internes des forces اكزاكتومون jamais يمشي dans des affaires حاجه تفدوا على في الغاشيه اكزاكتومون مستغربي هيديني ماشي متقابل ديال الحبس كي لازم دي بروف كلكو سوا فابريكين لي بروف ويزمر شي الامريكان l'ONU n'importe quel pays organisation يديني ماشي متقابل ديال الحبس سي امبوسيبل حاشا تسكيدير في القبائل هذا الشيء الحبس تمورثي راك تبغي تخدم دي البابل نيس يولي زمر سي 120 والله يجوز ما ديك المانيس حاشا كيسقى دغبر سلف اشوف هذا السوجي كاع زاهر اش نفكاو لي زاهرنا ثاني نسمع سدي تبعت مليح واش اش نسيت اش يبغى ديني وفات كاين اللي كتبدلاك ثم مغلي عميروش ولا ذناك شحال كيقميش فداك ماني واف زرد مرت تفضل روكول عميروش تسواليض سمبايد ثمسال تقرض تغرض توليض ليستوار تمور توليض العمر تمور كويت دينا نيدو فيها بليك هيكي غاكويت الله شغل تاع شوشت زاس ميلاد دي مشطوحن تلعب نتاع شوشت دغبر سلك سي فوالا سي لا بودر بير لا بابا كي قرنا كندا كينيشات ولا شيء تفاصيل يني فيني نعرف صحة دي روح ولا شيء اونس ميرير سي با فري ذلك كتبين كيو من غير سي قولا ماشي خاطر سي قرن ما تفضل قرن ستان فوندو ناخذ كاظ ذويه ناخذ نو شوي كونفينكو بليك لافونير لا كابيلي إلي دون l'Algérie سي سا سي on peut pas زريضة روح ولي كل histoire زرق même les Catalans عمروش يعني histoire ثم قرأت vraiment كويس mais اسمي violin la constitution espagnole même le statut d'autonomie قريب إذا سنيروح بونديمونسير ولا بلجيك non l'Allemagne وكذا parce qu'ils ont voilà parce qu'ils ont violé la constitution et là ce qui se passe en ce moment c'est de l'égoïsme c'est du n'importe quoi au fait sauf que on a الناس مهنا وزايد درنا شونسون قبل هذه مثلا رحمه ربي تاع تجي مليح على شونسوني الناس سلسله نقول مكيزم هذه زهره هذه الظلم ايا كان يبغوا يخدم كيما نسان يتسكوت واش عميروش صح زريد عميروش كروس تي مالادي تاعنا القبايل ما راس تشوف ذا قندور يود نابورت كي قبايلي شوف فاس كان قندور ايوا كايني ذا اذني تواغيث ازاهر يا جماعه تواغيث كاين كوي يتقراحن مليح لان ويقاد يسن ليستوار لان يقاد يغران لان ما توالينا كل فتره كي فيرم لي زيو مازال قارن فيه بس سروال tu vas où tu es complice dans l'assassinat de ta région يا حبيبي tu es complice dans l'assassinat de la Kabylie ترزق ديني دايم تخمم ما تحمل la Kabylie dis ce que tu penses اين رجعوا تهضر تمطط هضر تمطط يا الرب او زريد اميروش انا زاهر في كان شي غادي قلتنا اول داني ديني داني انا شيء ما يفو با داني اون فا فيكتيم المرتقب سي اون فيكتيم C'est une victime, oui, bien sûr. Quand toujours on était victime. Il faut qu'on se pose des questions. Est-ce que ça a القبائل ساعة مازال تموت القبائل؟ اسمح لي كتكمل لي دينا باش يسكوبيرا باش لا تسكوبي غير باش يتفاهموا كان خاطر ولاش نتفاهم انا في خاطر كان aujourd'hui عملوا شيء comment tu vas pas voir l'année cette idée d'indépendance croyez 100 millions d'euros et Palestine et 30 millions d'euros et Tunis alors que ça monte القبائل الطلغه il y a même pas un geste تمورثيك ما نحسب المغرب بصح دابا ويس جايه ما نحسبها دابا ويس
تزوير كموت التقبايلي يكون طرد لي جانا ولا شا خدين تمور طرغا لي سوسيتي اللي قلنا كموت التقبايلي à l'époque il y avait des kidnappings c'était créé exprès le kidnapping كموت التقبايلي pour que les hommes d'affaires نعاودك l'investi des مول التقبايلي تربولين est-ce que c'est logique امكن تفضل راني القبائل quelque part صح je peux te répondre je peux te répondre bien sûr ما بنهضر باغ اكزومبل في انفستيسمون ديال تمور التقبايليت صح لو كان هذا كاين يغابك بروف رمراب او انتربريز غادي يروح غادي دوموندي وناس غاكاديس بور كونستروير اون يوزين اون كابيلي دابا بوا كان ناس يمين وتخدم دوزين وركزنو زوغ هذا باسكو اون ديسكريديتي رمراب اون كابيلي لو بلو غران انفستيسور تاكي il y a plein de projets qui ont été annulés hein, par certains Kabyles. Dire la Kabylie, ça, je peux te le garantir. Ça. خاطر هي الليتيرا ايتاتيك لا الليتيرا ايتاتيك شمال واحد بريفيكس عن ان هكتار مع 2 هكتار لا الليتيرا ايتاتيك دي ان بو بارتو دو لا كابيلي لا سكري با كاين Oui, ماشي سي بريفي هي ديزي ça dépend. Le terrain ici correspond. Enfin, il يبغى يخدم l'investisseur aussi. C'est une stratégie aussi. ترى كاين ان تيران قبعه غزران اش خدم غيس en tant qu'investisseur. سمحيك على يتفكا. de répondre à tes questions. C'est par exemple 100 millions de dollars. 100 millions de dollars, ils concernent tous les Algériens. أي غرض راك بلي كان ينتقل. أي غرض راك بلي كان ينتقل. Alors, ça, on peut se battre. On peut demander. ترغات مرتقبالي. Je suis d'accord. paix à leur âme. ويقذاك يموتن تجرح تسنى ماشي ذين يقلها لك تواخذ من ديت مرتقبالي. Mais il faut se poser des bonnes questions. أمشي قدرا وانشتا et pourquoi قدرا وانشتا. Pourquoi? Si on fait des bonnes analyses, si on fait سمحي si on fait ما تزرط ولا نقولي moi personnellement je fais des analyses de ma manière je dis pas que فلان يكسرغن j'accuse personne mais هذاك يقارن ذي البوفوار يكسرغن je vais te donner un exemple de rien du tout ما توالي ضساكي ديال l'état algérien les institutions soit militaires عندك يوا le gouvernement là où tu veux les têtes pensantes la colonne vertébrale de cette Algérie ils sont dedans c'est les mettre à bord ils sont tous de la région de l'Arba de Micheli l'Arba دواسيل اش كتقبل تشي السراده خم باباك اش قبلت السراده كم باباك ماشي سي با مي البروبليم سي كو سي با سا ما كيستيون قلت له ما نعرفوش شمال بيس يعني كان يوشوا if كان 100 مليون دولار et Palestine 30 millions de dollars et Tunis alors que تمر تقبل الزرسن لا ونسن سوا ديزون لا ونسن قضيت مثلا ورزمينا الفنون تمر تقبل تروح الفنون الزون تونعان فكني مثلا اللي خسر مساكن ثاني مثلا تعرض سي اون تو دافوار لي زاز ديالك تمر تقبل تاع ميروج Bien sûr, je suis d'accord avec toi, mais سمحي لي je peux pas me prononcer sur quelque chose جعرفوك ضد سمحي لي ويجي دي تواصل بيرسونال مثلا كل ويلي يرغن يخم يرغن يرغن فواتور ولا شوك لاسيونس ولا شوك فوفير اسكان كان ديني كذا جاي اسكان هو قال لي حسين ناس الجزائري باسكو لي طالجيري مستقبل كيف جاتك الناس دايرك تموت كذاب تزناك لاولين اسكو سي نورمال مي اون لو بيغ سي قارون في 100 مليون باليستينيان لي باليستينيان تعيشون ميو كو لي الجيريان تعيشون بوكو ميو كو لي الجيريان جو كونفيرم Oui, je le sais, bien sûr. Oui, je suis d'accord pour ça. Non, je n'ai pas dit que je cautionne. Mais, c'est peut-être une stratégie pour dire que le peuple palestinien, c'est un peuple opprimé,
on n'est plus avec la Palestine. Ben, c'est une provocation comme les autres les provoquent. C'est une provocation du pouvoir algérien. Mais ça concerne tous les Algériens. Ça ne concerne pas tout simplement la Kabylie. Le chômage, la Kabylie, les SDF, la Kabylie, il est un peu partout à l'échelle nationale. Mais d'accuser, de condamner, je ne défends pas l'État. Moi, je suis un garçon réaliste. D'accord. Je ne vais pas me prononcer sur ça, mais on l'a dit. Moi, j'ai eu des échos. في ناس المال يقعدوا ما يرعى المال في الشتاء لانه قاعد يتزنزن j'ai pas encore la preuve concrète de la Kabylie ولا رواي النظام عندك انت qu'on n'a pas eu de nouvelles toutes les cagnottes qui ont été faites en France انا عندنا كي صوردينا كي مازال الغاشي مساكين تشوف دي زوبيتو فاليري بيكريس تمد واقيلا 100 000 euros يوطري طاس اللي كان يصوردين عندنا كي صوردينا كي il y a eu un détournement ou pas? J'ai eu des échos, je ne peux pas le confirmer. Il y a eu le détournement des cagnottes, il y a eu le détournement de l'aide alimentaire, tout ce qui s'ensuit. Il y a eu des détournements aussi, يا حبيبي. Quand il s'agit d'un pays, vraiment ça respecte. Même qui va là, je dis moi aussi 400 la communauté diaspora, c'est un pays, c'est même pas un pays, c'est un continent l'Algérie, c'est un continent. Même que dans la journée, il y a des sauver donc c'est un pays considéré parmi les plus riches au monde. Oui, ذي العيب في البنار ذي العيب في الجزائر السكن رجل كاميون نورمالمون هكذا لو كانش محيد رجعت تفكر وي خاص الشغل عملوا شي ما كنتش اتزرد بلي كنسوا حقار ماشي كاين يمكن اكيد الجزائريين ومرامي يمكن يتزاد السكاس سي نورمال كو فين سموت يتقدر نراويز سي نورمال بيا الجزائر 1000 اورو 500 600 700 800 اسكو سي نورمال اسكو سي نورمال كو tu payes un billet, la diaspora, tu fais un billet de 1000 euros. C'est pas normal. C'est pas normal. Je suis d'accord avec toi, c'est pas normal. C'est pas normal. Tout ça, il est de Karakagi. Je le partage avec toi. Mais il y a une façon de se battre contre cette injustice. Il y a une façon de se battre. Mon but, c'est ça. Notre débat, c'est ça. Il y a une façon de se battre. Je suis d'accord. Voilà. Mais pas de mettre toute une haine dans la tête de la jeunesse qui a besoin de chercher un travail, de se battre pour leur avenir. Oui, un peuple néral d'un peuple sénégalais. C'est pas un peuple, c'est un peuple considéré mort. وليش تقبل العافيه؟ اي فوالا je suis pas d'accord, je dis comme personne et je. Voilà, très bien, très bien. Ouais. Tout le monde, on a 128 jeunes. Ouais. Aucun jugement. Mais les leads, ils se mettent en quoi, le Weldin, et où ils finissent par revenir. On va dire les 128, au bout, les chemins, chaque fois, ils finissent par revenir contre la famille. On va dire 2000 à 3000 personnes. D'accord. Oui, est-ce qu'ils ne vont pas avoir la haine? Je peux te répondre sur ça? Je peux te répondre rapidement sur ça? Quel est l'homme politique? Qui a tapé sur la table de Sini, on demande le jugement de ces victimes du printemps noir. Un Ouawagi. Ou c'est là qu'on a. Tu as besoin d'un politique, c'est moi aussi. Ah non, si on se bat. En France, on va l'exemple en France. Ça se calme, un génocide, avec des smackers. أنا هذا رجل لبان زيمور زنديني لقد جوج موديك أنا طنطا تاعي موديك زمان. لا دي زاكتور بوليتيك هضران وتسمي حنا لها. كاك قرا في كيد يول يدي هضر لنا في الشوالاكين. أفنو ديال أسكي طالجيني لو يتجوجي. Je reviens au sujet. Parce que il a 128 jeunes, il a مثلا 1000 اللي جون
pour défendre les 128 morts. Non, c'est pas ça la politique. خاطي باش نسفها خاطي السؤال لا رواقي جو سوي با داير في الماتش هضره كومون سي جورنال اسكان كنخمم ولكن فاني نغنمي نغني يجمع نغني نسعمي جوغي توجور افوار لا يعني في النت باسكو يعني با دو جوجمون اسنا فهموا فاكين وزرا ما تسموا فيه لا تعداو فيه فهمني دي لا كتسبوز دي بون كيستيون يا حبيبي يا حبيبي اسمح لي تكمل هادشي تكمل non كان انا ندير سوجي جي ان بوان بلاسي سي تو Non, non, c'est un sujet important parce que les gens des phares, ils font 2001 des phares. Ils profitent ils profitent de la situation et créent de marques. Ils sont tous adhérés parce que c'est pour ça que le Moussouyaga. وفن ثموث تتزاريت تحرش داني كيف يفون دي ميم كونري كو لو ماك افيا اتسد ما تجوجي كيلكو بيرسون ايمارنيني اتزرف امور قبيله سكيما 2001 ما تكري لو ماك وفن يافي ان جوجمون ذوي لي كنغاني تضرني كنغاني وكلي بوسنيسي لي كنغاني في قبايلي والله انا سنقول لي مسلمان باسكو داير القبائل دوالين بليك يرفي لا جوستيس la question que je veux te poser, فهمت مليح la question هناك. سمحي لي انك انت الجزائري le pouvoir algérien هذاك يقبل un jugement parce que قبل il est 2001 il y a une preuve devant toi une preuve concrète لكن بابا était dans l'armée nationale إلياس الحسيني تحمد ديالو غتسدرار en 63 يموت le 17 juillet 64 j'ai vécu 7 mois ديال عمري le 17 juillet il y a un accrochage سمحي لي il y a un accrochage موتنا كون دوكا اللي سقيمت 5 إلا تيرحم ربي ناس حتى تروحهم يفكوا هروم من كاين يفكوا هروم كانوا مثلا المرة يمثل اللي داين يموت يريرغا يجي يتجا في كل 7 mois ديال عمري داكور orphelin d'accord est-ce que le FFS toute sa vie de l'Assemblée nationale il y a un jour les députés du FFS de RCD Kabyle en général ils ont soulevé ce problème à Sagui ils ne sont pas reconnus les militants les guerriers de la révolution algérienne qui ont repris les armes en 63 à Sagui ne sont pas reconnus mais par contre le Hussein Hamadi qui se met tapis rouge comment tu considères les militants des terroristes le chef des terroristes qui rentre avec un tapis rouge d'accord ce qu'il fait les choses sont très claires nous connaissons donné là il y a des acteurs politiques qui ramènent le pont si dame 128 morts pour accéder au pouvoir algérien il y a qui peut défendre cette jeunesse il y a qui كيف يديروا الرجال اللي كنت راس عمل شجمه ونيك كان لورد بالتالي avec les balarières وين ديجا نورمالمون كونداني زرا انا كان لورد بالتالي avec des balarières عملوا شجمه فنسموه في الحق فنسموه في فريمون سكم ديني اللي ما الجيري تخدم مطاس لي زيرو تخدم مطاس لي زيرو aujourd'hui اقرا face à la réalité je vais te donner un exemple deux exemples importants. Je ne défends pas le système, hein, mais ça fait plaisir de voir ce genre de choses. Il faut à chaque fois tu les rappelles à l'ordre باش تفهم اش هذا الدينار. إلا وقشيش اسمي يرغى جمال بن اسماعيل اللي عنابه يساوي دير الكيرا la justice actuelle بغيت في كان 5 ans النعيمه صالحي نعيمه صالحي ترقم ديال القبائل تساوي ديال الكيرا حتى ندير حبس يا راهو غبر انت ذا غبر ذا يتغبر تورا ما دندم صافي كاين تورا نروح ندم هذا السلاح نغني بابا ودم هذا السلاح كونتر الجيري non mon ami mais je suis là à défendre la mémoire de mon père et ceux qui sont tombés avec lui 497 qui sont morts l'UFFS تخدم هذاك ما زمرات تخدمها هذا تخدمها فكتنا on demande justice voilà merci mais cette justice on la demande avec quoi avec des idées يا حبيب de se mettre à table de dénoncer باش كان هذا دنا في التيران دونتونت ماشي باسكو كاينين غادي باباك تروح على سدرار non ونتسائل في مستمس لا يبغى يجيني وي شو داكور معاك ني غايد نهضر سيدي ني غايد
128 jeunes les sociétés américaines, il y a les familles. Ça veut dire 128 jeunes, il faut le multiplier par 5 à 6. On a les amis, la famille et tout, ça veut dire 2000 à 3000 personnes. À quel âge comment tu vas les convaincre à signer le Zaïr, Tsamorfik, tu es considéré comme Algérien fiscal pur, il n'y a pas de problème. Alors que on a un jugement. Mais mais la plupart, là, la plupart. D'après ce que j'ai entendu, j'ai pas les statistiques qui matchent dans le magasin qui débat في الغاشي. C'est les rappelés. في كان ناس ناخذ des pensions, في كان ناس ناخذ يصور ديجن. إما ولا نسلو دنتقنا. ما ولا نسلو دنتقنا. أمش أديس يوم سيناكين وري حضر لي زيفينمون وري موت ميس. هذه الساعتين مش ديال القبائل باش هذا لنا المثنويه باش pour son existence. Non monsieur. On est tout à fait d'accord. Je suis tout à fait d'accord. On est contre un chèque. Personnellement, c'est pas une politique américaine. C'est corrompu. C'est un fiscal c'est l'État algérien qui a tué ces jeunes-là. Ça a une histoire, même Maroc, mais quand même, l'indemnité. Voilà, exactement. Mais c'est pas comme ça qu'on construit un pays américain. La justice, le pays, l'époque de Bouteflika, à la dérive. Tout le monde est compris. Mais j'adore tourner la page. Même maintenant, je suis comme ça. Parce que je regarde l'avenir. Ou tu es le passé. C'est ça la vraie sagesse, Habibi. Assagui. Je suis tout à fait d'accord. Assagui, maintenant l'Union. On peut parler de tous ces problèmes auparavant. Voilà, c'est comme ça. Il faut se mettre à table. Ou d'une un fossé garana. Mais de تقدر non ما تشكا كشيني تنزل انا كنت انا ذي الباقي فمرتو هي قتلكاش وزري غير موسينا عن ديبات موسينا نسناي وزري غير موسلي ضريدي ما الا كاين راجل كثر عملوا اون بارطاج با كل لي زيدي كي يعني 100% لا تتصل الشغل يولي ديفيرون مي ريان نوبيش نو سي ريسبكت بيان سور ماشي ما الا وصلي راه غفريدي ولا عداوي نو ما وصلي راه غفريدي ما تسلي حبيبي سي اكزاكتومون ما تسلي حبيبي سي جو سا كو جو كومبرون با ميروش لا الدروات nationaliste, il a le droit d'être autonome, c'est qu'il voyait. Mais je respecte l'homme après les idées, c'est son problème. C'est ça que le Qavaïl, c'est que il faut que tu acceptes mes idées, même si je vais droit au mur, sinon tu es un vendu, voilà, c'est comme ça. Exactement. Ton dernier mot, mon ami, il est 21h. Merci, mon frère, ça fait plaisir. Je participe à tes lives. Ah, bien, c'est comme ça qu'on doit faire des lives. Les idées. Les idées, voilà, فما التقبيلي التصي في المطار ولا قال نكمل انا سنانا كيسقى نونتير سون لومبيلونس ونرى الغاز يجمس ديك الساعه تحوايج لينيو تحوايج لهنا تحوايج لاقي ثم التقبيلي وكل القبائل اون جينيرال ولي كنيكس مورتنا ولي لانداكيا فوالا ثقمات كل سكن القبائل ابا ثقمات سام لشين ذات ثقمات ايضا مقاز ميرسي بوكو ايضا مقاز ثقمات السلام غاون ايضا مقاز سير قال علي سورتو تسقي الدنيا تيفو سباتر ذي الدنيا تيفو سباتر وريتشجارا امذان إيماني سلمة تعرف شنو خويا الصحة ديبان الكذبة ديبان يانا أثاني فضحة مثغاطة السوق الكذب قمذا الناقي فوالا لكن أذكر كلشي الكذوبات لا بروباغوند رانا فيسبوك ثورا الرقمات لو كان من البغي حتى فيسبوك سا سي دو فيسبوك سكو جو في موا سي دو فيسبوك on n'accuse personne, on n'insulte personne, on parle, on change des idées, on donne des idées aux autres. Celui qui veut participer, partagera les live la capture d'écran
de mon compte et glisser au l'avant. Car c'est pas que c'est la peur, non. Je ne veux pas. Dans mon live, Adieli Yewen et porte des accusations. Na Adi Sakhsari Rawal, je sais que tu es chouli et que tu as un améroche, il me respecte, je le respecte. Atmathna Yqbalin, Tqbalien, on doit les respecter. Même où il y a des tabales live d'améroche, on doit les respecter. ماشي ديالي Yewen كاين على حاشا ولا دي تابع mon Facebook, ماشي des toilettes publiques. Mais ديالي Yewen, il a des idées, il peut apporter quelque chose pour la Kabylie, pour l'Algérie, il est le bienvenu. ثاني مرتين وين إذا مقاسر قال